السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ ما رحمان آزگ۔ مرچی 25 مئی شنبے ءِ روچے۔ درستاں چہ پیسر سرحال۔ پاک چین اقتصادی راہداری ءِ دومی بہر بندات۔ مزن وزیر شہباز شریف جون ءِ اولی ہپتگ ءَ چین ءِ تر ءُ تاب کاں۔ سی پیک فیز 2 ءَ دوئیں ملک کشت ءُ کشار، پاک ریلوے، ایم ایل 1 بیپاری سودا ءُ قراقرم ہائی وے نوک سرا جوڑ کنگ ءِ سرا دلگوش گور کنگ بی۔ مزن وزیر شہباز شریف ءِ عرب امارات ءِ تر ءُ تاب، یو اے ای پاکستان ءَ 10 ارب ڈالر ءِ زرکاری کاں، یو اے ای ءِ صدقی۔ لین نہ دئیں بلے مہلوک ءِ پلگ ءَ بند نہ کنیں، کے الیکٹرک ءِ بدمعاشی۔ لین ءِ بنیادی ٹیرف ءَ 10 کلدار 69 پیسہ یک یونٹ ءِ گیشی ءِ لوٹ۔ بنیادی ٹیرف 44 کلدار 69 پیسہ یک یونٹ ءِ مقرر کنگ ءِ دزبندی کنگ بوتگ۔ I am ایف ڈل بیل آؤٹ پیکج دئیگ ءَ ابید واتر شتگ، سرکار جنجالے ءَ دور داتگ، لین گیس گران کنگ بہ بی، ہمک چیز ءِ سرا سیل ٹیکس 18 درسد کنگ بہ بی، I am ایف ءِ ترندیں لوٹ۔ میان استمانی انصاف ءِ آمید گس ءِ نیمگ ءَ غزہ ءِ زرباری شہر ءَ فوجی کارروائیانی دارگ ءِ پرمان ءَ ابید ہم دومی روچ ءَ رفح ءَ ہوار غزہ ءِ بازیں دمگاں بمباری، نوکیں کارروائیانی نیام ءَ دگہ چار فلسطینی شہید۔ ٹی 20 ورلڈ کپ 2024 ءِ واستہ درستیں اسکواڈز ءِ جار جنگ بوتگ، کل 20 ٹیم ہواراں، پاکستانی ٹیم ءِ سروکی ءَ بابر اعظم کنگ ءَ انت۔ ایش اتاں سرحال، نوں سرجمیں حالاں دلگوش کنیں۔ پاک بحریہ ءِ زری جنگی گراب پی این ایس اسلد ریجنل میری ٹائم سیکیورٹی گشت ءِ سرا بیرہ ہند ءَ دارگ بوتگ۔ I S P R ءَ گوشتگ کہ پی این ایس اسلد پاکستانی بندنانی سرا آیوکیں بیپاری زری گرابانی پاریزگ ءَ صدقی جوڑ کاں۔ زری جنگی گراب ءِ سرا ہاسیں ہیلی کاپٹر تعینات کنگ بوتگاں۔ اے تعیناتی ءِ مول ءُ مراد میان استمانی جہاز رانی ءِ پاریزگ ءَ صدقی جوڑ کنگ ایں۔ پی این ایس اسلد پاک بحریہ ءِ گراب دوست ءُ شریداریں ملکاں گوں ہواریں آپریشناں بہر زوریت۔ زری جنگی گراب بحری سفارتکاری ءِ ردا دمگی بندنانی تر ءُ تاب کاں۔ اے نوکتریں سلاہ ءُ سینسراں چہ سرچکار ایں۔ مزن وزیر شہباز شریف پاک چین اقتصادی راہداری ءِ دومی بہر ءِ بندات ءِ سرا جون ءِ اولی ہپتگ ءَ چین ءِ تر ءُ تاب کاں۔ مزن وزیر شہباز شریف ءِ 4 جون ءَ چین ءِ تر ءُ تاب شیڈول ایں، بلے اے تاریخ کمے دیم پشت ہم بوت کاں۔ سی پیک ءِ اولی بہر ءَ انفراسٹرکچر ءُ توانائی ءِ منصوبہ ہوار اتاں، وہدے کہ سی پیک فیز 2 ءَ دوئیں ملک کشت ءُ کشار، پاک ریلوے، ایم ایل 1 بیپاری سودا ءُ قراقرم ہائی وے ءِ نوک سرا جوڑ کنگ ءِ سرا دلگوشی گور کنگ بی۔ مزن وزیر شہباز شریف ءَ چینی کمپنیانی جاگیرانی دیوان ءِ سروکی کتگ۔ اے نیام ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان وتی I T sector ءَ دیمروی دئیگ ءُ برآمدات ءَ ودینگ ءِ واستہ چین ءِ تجربگ ءَ چہ نپ ءُ فائدگ زورگ لوٹی۔ احسن اقبال ءَ سی پیک ءِ دومی بہر ءَ اپ گریڈ کنگ ءِ سرا چینی سروکانی کرد ساڑاتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ ترقی ءَ چین ءِ کرد سک باز ارزشت دار ایں۔ چین ءَ مدام گرانیں ساعت ءَ پاکستان ءِ کمک کتگ۔ ایشی ءِ سرا سرجمیں راج چینی سروک ءُ مہلوک ءِ منت وار ایں۔ مزن وزیر شہباز شریف ءِ عرب امارات ءِ تر ءُ تاب، یو اے ای پاکستان ءَ 10 ارب ڈالر ءِ زرکاری کاں۔ مزن وزیر شہباز شریف یک روچی تر ءُ تاب ءَ عرب امارات ءَ سر بوتگ، گڑا آ جوانیں وڑے ءَ وش آتک کنگ بوتگ۔ اماراتی صدر شیخ محمد بن النہیان ءَ گوں گند ءُ نند ءَ سیاسی، اقتصادی ءُ دفاعی پڑاں ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ اماراتی صدر ءَ جتا جتائیں پڑاں 10 ارب ڈالر ءِ زرکاری کنگ ءِ صدقی داتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ معاشی مشکلات ءَ ہلاس کنگ ءَ جوانیں وڑے ءَ کمک کنیں۔ مزن وزیر ءَ انفارمیشن ٹیکنالوجی، قابل تجدید توانائی، سیل ءُ سواد ءَ ہوار بازیں پڑاں تعاون ءَ گیش کنگ ءِ جزم درشان کتگ ءُ گوشتگ کہ دوست ملکاں چہ زرکاری کنائینگ ءُ معاشی بحران ءَ ہلاس کنیں۔ کشکول پروشتگ، ہما راج دیمروی ءِ منزلاں سر بنت کہ آ شپ ءُ روچ ستک ءِ دل محنت کناں۔ لین نہ دئیں، بلے مہلوک ءِ پلگ ءَ بند نہ کنیں۔ کے الیکٹرک ءَ لین ءِ بنیادی ٹیرف ءَ 10 کلدار 69 پیسہ یک یونٹ ءَ گیشی ءِ لوٹ کتگ۔ کے الیکٹرک ءِ ہستیں بنیادی اوسط ٹیرف 34 کلدار یک یونٹے جوڑ بی، بلے کے الیکٹرک ءِ نیمگ ءَ چہ لین ءِ بنیادی ٹیرف 44 کلدار 69 پیسہ یک یونٹے مقرر کنگ ءِ دزبندی کنگ بوتگ۔ کے الیکٹرک ءَ 7 سال ءِ ملٹی ایئر ٹیرف ءِ ردا بنیادی ٹیرف ءَ گیشی ءِ لوٹ کتگ۔ کمپنی ءَ 2023 ءَ چہ داں 2030 ءِ ملٹی ایئر ٹیرف مقرر کنگ ءِ درخواست نیپرا ءَ جمع کنائینتگ۔ کے الیکٹرک ءَ ٹرانسمیشن چارجز 3.48 کلدار، ڈسٹری بیوٹرز چارجز 3.84 کلدار، آپریشن آپریشن اینڈ مینٹیننس چارجز 0.42 پیسہ ءُ ریٹیل مارجن 0.59 پیسہ یک یونٹ ءَ مقرر کنگ ءِ درخواست کتگ۔ کمپنی ءِ نیمگ ءَ چہ لینڈ ٹیرف ءَ ورکنگ کیپیٹل 2 کلدار 7 پیسہ یک یونٹ ءَ مقرر کنگ ءِ درخواست کنگ بوتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ درخواست ءِ سرا شریداراں چہ 7 روچانی تہا شور ءُ صلاح لوٹتگ۔ I am F ءِ ٹیم ءَ 10 روچی میٹنگ ءِ گڈ سرا سرکار جنجالے ءَ دور داتگ۔ لین گیس گران کنگ بہ بیت، ہمک چیز ءِ سرا سیل ٹیکس 18 درسد کنگ بہ بیت۔ ڈل بیل آؤٹ پیکج دئیگ ءَ ابید واتر شتگ ءُ گیشیں گپ ءُ تران ورچوئل اجلاس ءَ کنگ بیت۔ I am F ءِ ڈل ءِ پاکستان ءَ 10 روچاں داں گپ ءُ تران بوتگ، بلے بیل آؤٹ پیکج ءِ منظوری دئیگ ءَ ابید واتر شتگ۔ I am F ءِ لوٹاں شہباز سرکار مشکلے ءَ دور داتگ۔ ٹیکس وصولی ءِ ٹارگٹ 12,500 ارب کلدار حاصل کنگ ءِ واستہ درماناں ہوار ہمک چیز ءِ سرا 18 درسد سیل ٹیکس جنگ ءِ لوٹ کتگ۔ I am F ءَ لین ءِ کمپنیاں کیپیسٹی چارجز ءِ ادائیگی ہلاس کنگ ءِ گوشتگ، پرچا کہ ایشی ءَ چہ توانائی ءِ نیاد سک باز ودگ ءَ انت۔ I am F ءِ لوٹانی سرا ہزانگ ءِ وزارت ءَ مزن وزیر بریفنگ داتگ۔ مزن وزیر ءَ مہلوکی نپ ءُ پائدگاں گوں ہمگرنچیں لوٹانی سرا کار کنگ ءِ کڈن کتگ ءُ مہلوک ءِ چکا گیشیں بار ءِ لڈگ ءِ بابت ءَ فیصلہاں فی الحال دارگ ءِ فرمان داتگ۔ بنجاہی سرکار ءَ مزنیں فیصلہ ئے کتگ ءُ سماعت ءِ کارخانہانی واستہ گیس ءِ سرا سبسڈی ہلاس کنگ ءِ منظوری داتگ۔ بنجاہی کابینہ ءَ تپاکی ءَ گوں کارخانہاں رسوکیں سماعت بزاں کہ کھاد ءِ کارخانہاں رسوکیں سبسڈی سرجم ءَ ہلاس کنگ ءِ فیصلہ کتگ۔ سماعت ءِ کارخانہاں اے وہد ءَ 217 کلدار یک M M B T U subsidy رسگ ءَ پد 1597 کلدار یک M M B T U نیاد ءِ سرا گیس سپلائی کنگ بوہگ ءَ انت، بلے سرکار ءَ گوشتگ کہ سماعت ءِ کارخانہاں سبسڈی دئیگ ءَ چہ دہکاناں ہچ نپ نہ رسگ ءَ انت۔ کابینہ ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد ءَ پد کارخانہاں رسوکیں گیس ءِ نیاد 1814 کلدار یک M M B T U be. سرکار دہکاناں تچک ءَ سبسڈی دئیگ ءَ دلمانگ انت۔ پیسریگیں علیحدگی پسند راہشون گلزار امام شمبے ءِ قومی دھارا ءَ ہوار بوہگ ءَ سالے سرجم بوتگ۔ گلزار امام شمبے یک سکیں گران ءُ مشکلیں انٹیلیجنس آپریشن ءِ وسیلہ ءَ ہما وہد ءَ دزگیر کنگ بوتگ ات، وہدے آ بی آر اے ایس براس ءِ نام ءَ چہ ناشرکاریں گلے ءِ آپریشنل سروک ءِ بستار ءَ کار ءَ بوتگ۔ پنجگور ءَ چہ سیادی داروکیں گلزار امام شمبے 2018 ءَ داں بی are اے ءَ براہمدگ بگٹی ءِ نائب بوتگ۔ دزگیری ءَ پد رسانکدر ءِ دیما گلزار امام شمبے ءَ وتی 15 سالانی ناشرکاری چست ءُ ایرانی بابت ءَ سکیں پشومانی ءُ اپسوزی درشان کنان ءَ گوشتگ کہ آئی ءَ بلوچستان ءِ مہلوک ءِ حقانی جہد ءِ واستہ ہما راہ کہ گچین کتگ ات، آ درست نہ بوتگ۔ گلزار امام شمبے ءِ اے گامگیج ءَ پد دگہ راہشوناں ہم ریاست پاکستان ءَ گوں ہمپتی ءِ راہ گپتگ۔ رندا بی این اے ءِ گل ءِ سروک سرفراز بنگلزئی ءَ ہم وتی 70 ہمراہاں گوں سلاہ دور دئیگ ءِ جار جتگ ءُ قومی دھارا ءَ ہوار بوہگ ءِ جار جتگ ات۔ میان استمانی انصاف ءِ آمید گس ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ زرباری شہر ءَ فوجی کارروائیانی دارگ ءِ پرمان ءَ ابید ہم دومی روچ ءَ رفح ءَ ہوار غزہ ءِ بازیں دمگاں بمباری بوتگ۔ نوکیں کارروائیانی نیام ءَ دگہ چار فلسطینی شہید بوتگ۔ میان استمانی آمید گس ءَ 24 مئی ءَ رفح ءَ جنگ ءِ دارگ ءِ پرمان داتگ ءُ حماس ءِ قید ءُ بند ءَ موجودیں درستیں مردمانی زوتاں یلہ دئیگ ءِ لوٹ کتگ ات۔ زانگ بہ بیت کہ میان استمانی آمید گس ءِ پرمانانی منگ قانونی وڑ ءَ لازم انت، بلے اے پرمانانی سرا عمل کنائینگ ءِ ہچ وڑ ءُ ڈولے نیست۔ آمید گسی فیصلہ ءِ چندے کلاک ءَ پد سہب ءَ مہلہ غزہ پٹی ءِ سرا فوج ءَ ارش کتگ، وہدے کہ نصیرات پناہ گیر کیمپ ءِ سرا نوکیں کارروائیانی نیام ءَ دگہ چار فلسطینی شہید بوتگ۔ فوج ءَ کویتی اسپتال ہم نشانگ جوڑ کتگ۔ رفح کراسنگ ءَ فوجیانی ترندیں پہرہ داری ءِ سبب ءَ امداد ءِ برگ نہ بوہگ ءَ انت۔ 7 اکتوبر ءَ چہ غزہ جنگ ءَ کم ءَ چہ کم 35,857 فلسطینی شہید ءُ 80,293 ٹپی بوتگ۔ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ ایران ءِ ادارکی صدر ڈاکٹر محمد مخبر ءَ گوں ٹیلیفونک رابطہ کتگ۔ ریاض ءَ سعودی پریس ایجنسی ءِ ردا سعودی ولی عہد ءَ ایران ءِ ہدامرزی صدر ابراہیم رئیسی، دری کارانی وزیر امیر عبداللہیان ءُ آئی ءِ ہمراہانی بیرانی ءِ سرا دلپدردی درشان کتگ۔ ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ دعا کتگ کہ اللہ پاک ہدامرزی ءِ مغفرت ءَ بکاں ءُ جنت الفردوس ءَ مزنیں جاہے بداں۔ اے درگت ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءُ ادارکی ایرانی صدر ڈاکٹر محمد مخبر ءَ جتا جتائیں پڑاں تعاون گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ زرباری ایشیا ءَ سکیں موسمی جاورانی دیمپانی انت۔ ہندوستان ءِ روکپتی بہر ءَ ترندیں گرم ءِ سبب ءَ کم ءَ چہ کم نو مردم بیران بوتگ۔ ہال رسانکی ادارہ رائٹر ءِ ردا میان استمانی سائنسداناں گوشتگ کہ گوستگیں ماہ ءَ سرجمیں ایشیا ءَ درجہ حرارت سک باز گیشی گندگ بوتگ کہ اے ماحولیاتی بدلیانی آسر انت۔ بنگلہ دیش ءُ ہمساہگیں ریاستانی لہتیں بہراں طوفان ءِ ڈک ورگ ءِ ہترہ انت۔ ہندی رسانکدر ءِ ردا ہندوستانی ریاست راجستھان ءَ ترندیں گرم ءِ سبب ءَ نو مردم بیران بوتگ، بلے آنی مرگ ءِ اصل سبب ءِ بابت ءَ آسری معلومداری رپورٹ نہ بوتگ۔ اے حال ہما وھد ءَ دیم ءَ اتکگ وھدے راجستھان ءِ شہر باڑمیر ءَ پنچ شنبے ءَ درجہ حرارت 48.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ویدر آفیشل حکام ءَ ریاست ءِ بازیں بہرانی ہواری ءَ پنجاب ءُ ہریانہ ءِ گوریچانی ریاستاں ہیٹ ویو ءَ چہ ہژار کتگ۔ پاکستان ءِ موسمیاتی بدلی ءِ وزارت ءَ گوشتگ کہ 26 ضلعاں گرم ءِ زور گیش انت ءُ اے رد داں 30 مئی ءَ برجاہ بوگ ءِ گمان انت۔ انٹرنیشنل کرکٹ کونسل مینز ٹی20 ورلڈ کپ ءِ واستہ درستیں اسکواڈانی جار جنگ بوتگ۔ ٹی20 ورلڈ کپ ءَ کل 20 ٹیم ہوار اَنت۔ ٹورنامنٹ اولی جون ءَ چہ داں 29 جون ءَ لیب کنگ بیت۔ ایونٹ ءِ مہمانداری ءَ امریکہ ءُ ویسٹ انڈیز دوئیں یکجائی ءَ کناں۔ کرکٹ ءِ درستاں چہ مزنیں ٹورنامنٹ ءِ واستہ نیوزی لینڈ ءَ درستاں ساری وتی اسکواڈ ءِ جار جتگ ات ءُ پاکستان ءَ گڈسرا اسکواڈ ءِ جار جتگ۔ پاکستان اسکواڈ ءَ بابر اعظم کپتان، صائم ایوب، محمد رضوان، اعظم خان، شاداب خان، فخر زمان، عثمان خان، افتخار احمد، عماد وسیم، ابرار احمد، محمد عباس آفریدی، محمد عامر، نسیم شاہ، شاہین شاہ آفریدی ءُ حارث رؤف ہوار اَنت۔ تیوگیں اسکواڈز ءَ داں 25 مئی ءَ وتی ٹیم ءِ تہا بدلی کنگ ءِ اجازت ات۔ چریشی ءَ پد کجام ہم بدلی ءِ واستہ آئی سی سی ءِ ایونٹ ٹیکنیکل کمیٹی ءَ چہ منظوری درکار بیت۔ اش ات انوگیں حال۔ پہ گیشیں حالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔